يېڭى زېلاندىيە باش مىنىستىرى ئاردېنغا ئالدىمىزدىكى ھەپتىدىكى خىتاي زىيارىتى جەريانىدا شەرقىي تۈركىستان رايونىدىكى مۇسۇلمانلارنىڭ ئاتالمىش تەربىيەلەش لاگېرلىرى نامىدىكى لاگېرلاردا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ئۇچراۋاتقانلىقىغا قارىتا ئەندىشىلىرىنى ئوتتۇرىغا قويۇش چاقىرىقى قىلىندى. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى يېڭى زېلاندىيەدىكى مەسچىت ھۇجۇمىدىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ھەق ھوقۇقلىرىنى قوغداش مەسىلىسىدە قىزغىن ھەرىكەت قىلغان ئاردېننىڭ خىتايغىمۇ شۇنداق پوزىتسىيەدە بولۇشى كېرەكلىكىنى ئېيتتى. يېڭى زېلاندىيە باش مىنىستىرى ئاردېننىڭ مەسچىت ھۇجۇمىدىن كېيىن ئېلىپ بارغان ئىش ھەرىكەتلىرى دۇنيانىڭ ئالقىشىغا ئېرىشكەن ئىدى. خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرى كۈنسايىن كۈچەيمەكتە. خىتاينىڭ ئاسسىمىلياتسىيە سىياسىتى پەقەت لاگېرلاردىلا ئەمەس، بەلكى ئۆيلەردىمۇ داۋاملاشماقتا. ئىلى قازاق ئاپتونوم ئوبلاستىدىكى بىر قازاقنىڭ خىتاي دۆلەت شېئىرىنى يادلاشقا تىرىشىۋاتقان كۆرۈنۈشى ئاشكارىلاندى. تۈرمىگە كىرىشتىن قۇتۇلۇش ئۈچۈن تىلى كەلمىسىمۇ تېكىستىنى يادلاشقا تىرىشىش رايوندىكى زۇلۇمنىڭ ۋەھشىيىتىنى يەنە بىر قېتىم ئاشكارىلىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خىتاينىڭ ئۇيغۇر ۋە قازاقلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرىنى رادىكاللىققا قارشى تۇرۇش تەدبىرلىرى دەپ ئاتىدى ۋە بۇ ھەقتە ئۆزلىرىنى قوللىغانلىقى ئۈچۈن قازاقىستانغا رەھمەت ئېيتتى. بېيجىڭدا قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرى ئاتامقۇلوۋ بىلەن كۆرۈشكەندىن كېيىن بايانات ئېلان قىلغان ۋاڭ يى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە قازاقلارغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقانلارنى ئاقلىدى. ئۇ يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ ئەسەبىيلىككە قارشى بىر قەدەم ئىكەنلىكىنى ۋە بۇ تەدبىرلەرنىڭ ئىنتايىن ئۈنۈملۈك بولغانلىقىنى ئېيتتى. خىتاي قانۇنسىز دىنىي تەشكىلاتلار ھەققىدە مەلۇمات بەرگەنلەرگە پۇل مۇكاپاتى بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاينىڭ جەنۇبىدىكى گۇاڭجۇ مىللەتلەر ۋە دىن ئىشلىرى كومىتېتىنىڭ تورىدا ئېلان قىلىنغان ئۇقتۇرۇشتا، دائىرىلەرنىڭ قانۇنسىز چەت ئەل دىنىي تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرى ۋە جامائەت ئەزالىرىنى تونۇشىغا، تەشكىلاتنىڭ ئاشكارىلىنىشىغا ياردەم بېرىدىغان مەلۇماتلارنى تەمىنلىگۈچىلەرگە 10 مىڭ يۈەنگىچە مۇكاپات بېرىلىدىغانلىقى ئۇقتۇرۇلدى. تۇنىستا بىر يەرگە جەم بولغان ئەرەب ئىتتىپاقى تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئامېرىكىنىڭ ئىسرائىلىيەنىڭ ئىگىلىك ھوقۇقىنى رەسمىي ئېتىراپ قىلغان قارارىغا نارازىلىق بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، ئىئوردانىيەدە ھۈسەينى مەجلىسى ئالدىدىن ناھىل مەيدانىغىچە يۈرۈش ئۆتكۈزگەن نامايىشچىلار، «جېنىمىز ۋە قېنىمىز ئەقساغا پىدا بولسۇن، ئىئوردانىيە ۋە پەلەستىن خەلقى بىر مۇشتتۇر» دېگەنگە ئوخشاش شوئارلارنى توۋلىدى.